Bonjour tout le monde, salam alaikum كاملين. فرانشمون انا في الاول كنت باغا ندير لي فيديو ديالي بالفرنسي ونبقى نهضر بالفرنسي، ولكن في كو بزاف الناس ما عندهمش واحد لو فوكابولير اللي امبورطون في الفرنسي اللي يقدر يخليهم يفهموا كل شيء. داكشي علاش قررت انه نبقى نحاول نشرح بالعربيه. دونك هنايا في هاد لا لوسون هادي غادي بطبيعه الحال كيف ما درت لكم في لا غرامير ودابا نعاودها لكم اون فيت حتى هي نقدر نعاود نشرحها لكم بالعربيه الا بغيتو. بوغ لا كونجيغيزون غنتبع لو ميم برينسيپ. دابا نعرفوا بعدا شنو هي لا كونجيغيزون، شنو هما لي برينسيپ دو باز ديالها، ومن بعد اون فا فير لي لوسون. الوغ دونك قلنا qu'est-ce que la conjugaison? La conjugaison قلنا هي l'ensemble des formes que peut prendre un verbe selon، يعني مجموعة ديال لي فورم اللي يقدر ياخذ واحد الفعل على حساب اش، على حساب لا بيرسون، يعني واش انا انت هي ولا هو. لو نومبر دو بيرسون يعني شحال بينا، واش نو تادير نحن، انتم، هم، هن، يعني شحال حنا بينا. لو طون واش في لو باسي يعني الماضي، في الحاضر بريزون، اولا في الفيتور يعني في المستقبل. لو مود عندنا في لو مود عندنا شحال، عندنا لانديكاتيف، لو سوبجونكتيف، لامبيراتيف و لو كونديسيونيل. لانديكاتيف يعني بحال قلتي لو ديرولمون دي شوز في لا رياليتي، واش لو بريزون، لو فيتور انسي دو سويت، داكوغ. ولكن لو سوبجونكتيف بحال كيعطينا واحد سي بحال نشرحوا به اولا كنحاولوا نعطيو منه واحد الامنيه ولا واحد تمني، كيف ما تنقولوا واحد التمني. كاين لامبيراتيف اللي هو الامر، وكاين الكونديسيونيل اللي هو بحال قلتي كنحطوا واحد الشرط كيتعلق بالشرط. من بعد غادي نشرحوا كل واحد فيهم بوحدو. عندنا عاوتاني لا فوا اكتيف او لا فوا باسيف. لا فوا اكتيف ولا لا فوا باسيف سيتادير واش كيف ما تنقولوا بالعربيه واش مبني للمجهول ولا مبني للمعلوم. يعني راه مبني للمجهول ما كنعرفوش شكون اللي دار الفعل كيف ما كنعرفوا، مبني للمعلوم يعني كنكونوا عارفين شكون هو الفاعل. دونك هذا بالنسبه لاشنا هي الكونجيغيزون وشنو يعني شنو هما الحوايج اللي خصنا نحترموا في هاد لا كونجيغيزون. دونك كيف ما قلت لكم سي لونسومبل دي فورم كو بو بروندر ان فيرب سولون كوا، لا بيرسون، لو نومبر دو بيرسون، لو طون، لو مود اي لا فوا. غادي ندوزو دابا لو فيرب. لو فيرب هو الفعل. لو فيرب en français c'est quoi? C'est un mot qui exprime soit l'action soit l'état d'un sujet. يعني يا اما كيعبر لينا على واحد الحركه قام بها شي حد، اولا واحد كيف ما تنقولوا لاكسيون، واحد الفعل قام به واحد شي حد، اولا ليتا دان سوجي، اولا كيعبر لينا على واحد حاله ديال واحد الحاجه، يعني اون بيرسون ولا يعني يقدر يكون انسان، جماد، اولا شي حاجه اخرى. دونك لاكسيون نعطيكم اكزومبل. في لاكسيون مثلا غنقولوا مامون بريبار لو دينر. لو فيرب بريباري هنايا سي ان فيرب داكسيون. اولا je suis content de te revoir, ça c'est un verbe d'état. Donc le verbe c'est je suis. Donc le verbe c'est le verbe être. Bon, نشوفوا plus de détails. Alors pour les verbes d'action, ce sont les verbes qui expriment une action faite ou subie par le sujet. يعني فعل واحد الافعال اللي كيجسدوا لنا شي حاجه حنا درناها اولا تمارست علينا. عندنا مثلا لو فيرب écrire, préparer, chanter, construire و يا دي تا d'autres verbes. وعندنا قلنا les verbes d'état. Les verbes d'état ce sont les verbes qui indiquent un état ou un changement d'état. شنو معنى état هي الحاله يعني كيعبروا لنا اولا كيوريونا الحاله ديال واحد الانسان اولا ديال واحد الجماد اولا واحد الحيوان ainsi de suite. المهم ما علينا. نقدروا نعطيو مثلا عندنا بزاف لي فيرب ديتا، نعطيو منهم مثلا لو فيرب être, devenir, paraître, sembler, demeurer هي بحال قلتي habiter ولا rester, sembler, rester قلنا donc avoir l'air et pas mal d'autres verbes aussi. واحد القضيه les verbes d'état
on peut les remplacer par le verbe être. يعني ملي تكون عندك في واحد la phrase واحد le verbe par exemple papa semble triste. Je dis n'importe quoi. Papa semble triste. N'importe quel verbe d'état peut être changé ou remplacé par le verbe être. Donc, هنا في la phrase ديال papa semble triste, je peux enlever carrément le verbe sembler et remplacer par le verbe être. نقدر نقول papa est triste. La phrase تبقى correcte. Donc هنايا ماشي على قضية تبقى correcte ولا لا, وإنما كيف ما قلت لكم le verbe d'état peut être remplacé par le verbe être. عندنا déjà le verbe être هو la base ديال les verbes d'état. وكاينين d'autres verbes اللي يلاه قلتهم لكم دابا, وبيان سور راه كاينين بزاف. Alors, في la conjugaison, il faut savoir que كيكون عندنا يا إما un verbe conjugué يا إما un verbe à l'infinitif. Conjugué يعني مصرفينه في الضمائر ياك, ولا le verbe à l'infinitif هو الفعل اللي باقي ما مصرفش neutre. Ou bien sûr, pour détailler, أنا كاتبه لكم هنايا le verbe conjugué c'est un verbe qui voit sa forme changer en fonction d'un mode, d'un temps et d'une personne. يعني كيتبدل على حساب لو مود اللي شفنا قبيله. دونك كيف ما قلت لكم لو طون اي لا بيرسون. نعطيو ان اكزومبل, جو في à l'école, le verbe aller هنايا je vais, donc c'est le verbe aller et il est conjugué au présent de l'indicatif. وعندنا عاوتاني le présent ou là plutôt le verbe à l'infinitif. Le verbe à l'infinitif هو شنو؟ C'est la forme neutre du verbe. Il ne change ni avec le temps ni avec les personnes. Donc كيف ما قلت لكم كيبقى neutre يعني محايد, ما كيتبدل لا مع الوقت لا مع le nombre de personnes يعني الضمائر لا مع le mode لا مع حتى شي حاجه. Ou un verbe en gros c'est un verbe qui se compose de deux éléments. كيكون عندنا في un verbe تيكون عندنا deux parties. كيكون عندنا le radical ou la terminaison. Le radical généralement هو داك le mot qui ne change pas, كيبقى هو. و la terminaison هي la partie ديال le verbe اللي كيوقعوا ليها تغييرات اولا كنقدروا نبدلوها. donc c'est la partie variable. le radical هو la partie invariable. mais attention, pour chaque règle il y a une exception. كيف ما تنقولوا بالعربيه اي قاعده كيكون عندها استثناءات. c'est vrai que pour certains verbes le radical reste identique dans toute la conjugaison. Par exemple, le verbe penser, nous pensons, vous pensez, il pense. Donc, هذاك le mot اللي شفتو en vert في le slide كيبقى هو. Par contre, on a d'autres verbes, كنسميهم des verbes irréguliers, qui changent du tout au tout en fonction des temps. C'est-à-dire, شنو معنيتها الجملة هذه؟ يعني كيتبدل كامل. نعطيكم le verbe être, le verbe aller comme exemple. تنقولوا في le présent, je vais. Première personne, تنقولوا je vais. Première personne du pluriel, تنقولوا nous allons. Ou le futur, تنقولوا vous irez. Ou le subjonctif, تنقولوا il faut que j'aille. Donc vous voyez, كيتبدل كامل. Donc هذه c'est une petite exception. Alors وقبل ما نسالي لا فيديو ديالي بقات لينا حاجه وحده اللي حتى هي خصنا نكونوا عارفينها comme principe de base في la conjugaison هما les groupes de conjugaison. كاين عندنا 3 groupes. كاين عندنا le premier groupe, les verbes ديال le premier groupe. Les verbes ديال le premier groupe ce sont des verbes dont l'infinitif se termine par er, sauf le verbe aller. Le verbe aller, c'est pas un verbe du premier groupe mais c'est plutôt un verbe du troisième groupe. Et ça aussi c'est une exception. كيف ما قلت لكم هنا عاوتاني استثناء. Donc les verbes ديال le premier groupe دائما كيكملوا ب er في l'infinitif. وهما اللي كيكونوا لينا الاغلبيه ديال لي فيرب في الفرنسي. chanter, manger, danser, etc. وعندنا les verbes ديال deuxième groupe. Les verbes ديال deuxième groupe ce sont les verbes dont l'infinitif se termine par ir et dont le participe présent se termine par issant. participe présent واحد لو طون اللي غادي نهضروا عليه تا هو من بعد غادي تقدروا تعرفوه. المهم عندنا لي فيرب ديال دوزيام جروب كيكملوا ب اي ار ياك, ومني كنبغيو نديروهم في لو طون ديال لو بارتيسيب باسي تيكملوا ب ايسون فينيسون. مثلا عطيتكم لو فيرب finir finissant, choisir choisissons.
Ou pour le troisième groupe, ce sont les verbes, généralement, bien sûr, ce sont des verbes irréguliers. يعني القاعدة ديالهم كتختلف من verbe لverbe. وأغلبية عندنا des verbes qui se terminent par IR, voilà, qui ne sont pas des verbes de deuxième groupe. Donc, كيف قلت لكم كتكون ديك la différence يعني le participe passé, plutôt le participe présent ديالهم ما كيكملش بإيسان. وعندنا les verbes اللي كيكملوا ب RE في الآخر كاينين بزاف prendre, mettre, rendre, etc. وكاينين اللي كيكملوا ب OIR بحال savoir, vouloir, croire, ainsi de suite. دونك هنايا كيف ما قلت لكم عطيتكم لي برينسيپ دو باز ديال لا كونجيغاسيون. اشنا هي لا كونجيغاسيون، اشنا هو لو فيرب، مناش كيتكون لو فيرب، راديكال، تيرمينازون، و شنا هو الانفينيتيف ديال لو فيرب، و شفنا لي جروب دو كونجيغاسيون. دونك من بعد في لي لوسون ان شاء الله اللي غيجيو اون فا بوفوار ديتايي لوسون بار لوسون بشويه علينا. دونك et ما بقى ليا غير نقول لكم à bientôt في les prochaines vidéos ان شاء الله نشوفوا plus de détails, plus de leçons, que ce soit pour la conjugaison, la grammaire, le vocabulaire. On va faire une série, ندير واحد لا série اللي غنهضروا فيها على كل classe في la langue française à part بشويه علينا. On va apprendre de A à Z. Je vous dis à bientôt. Salam alaikum.